رايح اعبي بترول وراجع. اوه في حمام بعد. حمدان وينك انت بسرعة؟ نزل بارد الجبن بس بس عليك هذا. وين عمر؟ عزوز وين ما يشتغلوا ولا وين ما ذيلا؟ نسينا الحصير في البيت. ما في ماي هنيك. اصلا انت ما تعرف تجيبنا مكان لا في ماي لا حصير، ويش هذا؟ الله يهديك. بعد انت اشكر ربك جابنا في وادي تقول ويش هذا؟ خلا روحنا منه، مو هذا مكان، خلا انا بشيلكم مكان ثاني منك احسن.